کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ تیرگواری ویل ءَ سئے مردم بیران۔ پولیس ءِ ردا ویل سریاب ءِ دمگ فیض آباد ءَ پیش اتکگ کہ اودا ناشناسیں سلاہ بندیں مردماں گاڑی نشانگ جوڑ کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ گاڑی ءِ تہا سواریں سئیں مردم بیران بوتگ۔ پاک بحریہ ءِ سروک ایڈمرل نوید اشرف ءَ گوشتگ، پاک فضائیہ مھکمیں ٹیکنالوجی ءَ گوں لیس ایں۔ پی اے ایف اکیڈمی رسال پور ءَ جی ڈی پی 152 ءُ اتحادی کورسز ءِ مزنیں گریجویشن پریڈ برجم دارگ بوتگ۔ پریڈ ءَ مزنیں فوجی سروکاں بہر زرتگ۔ امریکی نائب صدر جے ڈی وینس ءَ گوشتگ، مزن وزیر شہباز شریف، فیلڈ مارشل عاصم منیر ءَ بازیں کریڈٹ دیگ لوٹی۔ امریکی رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ آ دوئیں جوانیں میزبان آں۔ دری کارانی وزیر اسحاق ڈار گوستگیں شپ ءَ کینیڈا ءِ دری کارانی وزیر انیتا آنند ءَ گوں ٹیلی فونک گپ تران کتگ۔ گپ تران ءَ گوستگیں دمگی ءُ سفارتی دیمروی ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ چین ءَ ایران ءَ سلاہ دیگ ءِ ہال سرجم بے بن قرار داتگ۔ چین ءِ دری کارانی وزارت ءِ ربالکار گو جیاکن ءَ وتی پریس بریفنگ ءَ گوشتگ، ایران بندرگاہانی سرا امریکی بندش یک خطرناک، غیر ذمہ دار گامگیجے۔ امریکی فوج ءِ ہست بوگ ءِ گیش کنگ ءَ چہ دمگ ءِ کش ءُ چیل گیش بیت۔ روکیں مالی سال 610 ارب کلدار کمیابیں ٹیکس ءِ کیسانی تہا پدمنتگی برجاہیں۔ ایف بی آر ءِ زیر التوا کیسانی کساس 5457 ارب کلدار چہ گیش بوتگ۔ کیس جتائیں آمید گس ءُ اپیل ٹریبیونل ءِ زیر التوا آں۔ گوستگیں 2 سالانی تہا زیر التوا ٹیکس کیسانی تہا 30 درسد گیشی بیتگ۔ پیپلز پارٹی سینیٹر شیری رحمان ءَ گوشتگ، پاکستان ءِ نیمگ ءَ نازکیں جنگ بندی ءِ وسیلہ ءَ فریقین ءَ را مذاکرات ءِ ٹیبل ءِ سرا آرگ ءِ کوشش مزنیں سفارتی سوبمندی یے۔ عرب چینل ءَ گوں تران کنان ءَ شیری رحمان ءَ گوشتگ، اے گپ ءُ تران دمگ ءِ امن ءِ نیمگ ءَ یک ہاسیں گامگیجے۔ بلوچستان سرکار ءَ سرکاری آفیسرانی فیلڈ ءَ موجودگی، کارکردگی یقینی جوڑ کنگ ءِ واستہ ڈیجیٹل مانیٹرنگ ءُ لائیو لوکیشن حاضری نظام متعارف کنائینگ ءِ فیصلہ کتگ۔ دیوان ءَ سروزیر ءَ منصوبہاں داں جون پیسر ءَ سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ ضلعی آفیسرانی فیلڈ ءَ موجود بوگ جوانیں معیار ءِ کار ءِ یقینی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ پنجاب سرکار ءَ بلوچستان ذہین نودربرانی واستہ 460 اسکالرشپ داتگ۔ آئی واستہ پنجاب ایجوکیشن انڈومنٹ فنڈ ءِ درچ ءَ درخواست لوٹ کنگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، اسکالرشپ پروگرام صوبہ ءِ نودربرانی واستہ جوانیں وانگ ءُ زانگ ءِ یک مزنیں پیشرفتے۔ جیکب آباد تھانہ آباد ءِ سیمسراں نادرا آفس ءِ نزیک ءَ دکان ءَ دزی ءِ ویل پیش اتکگ۔ ناشناسیں ملزماں شپ ءِ تاروکی ءَ شر دکان ءِ کبل پروشتگ۔ ویل ءِ ہلاپ دکانداراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دزی ءَ 4 لکھ کلدار، دو موٹر سائیکل برگ بیتگ۔ پاکستان ءَ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ کش ءُ چیل کم کنگ ءِ مذاکرات دومی مرحلہ ءِ مہمانداری کنگ ءِ پیشکش کتگ۔ درملکی نیوز ایجنسی ءِ ردا پاکستان ءَ تجویز داتگ، جنگ بندی ءِ مدت ءِ ہلاس بیگ ءَ پیسر مذاکرات اسلام آباد ءَ برجم دارگ بہ باں۔ ہالانی ردا مذاکرات ءَ پد پاکستان، تہران ءُ واشنگٹن ءِ نیام ءَ کلوہ ءِ کار کنگ ءَ انت۔ پاک فوج ءُ ایف سی بلوچستان صوبہ ءِ رژنائیں باندات ءِ واستہ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ سرگرم عمل۔ آئی جی ایف سی بلوچستان ساؤتھ ءَ پنجگور ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گورنمنٹ بوائز ڈگری کالج تتکان ءِ نوک کاری ءِ بنہشت ایر کتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، I am F ءِ نیمگ ءَ چہ زوت 1.3 ارب ڈالر نوکیں بار ءِ منظوری ءِ گمانے۔ واشنگٹن ءَ تران کنان ءَ آئی ءَ اے گپ پدر کتگ کہ اے وہد ءَ انوگیں پروگرام ءَ ہچ وڑیں بدلی ءِ ضرورت نیست، البتہ اقتصادی دباؤ ءِ تہا گیشی ءِ وہد ءَ I am F ءَ گوں رابطہ کنگ بوت کنت۔ امریکی فوج ءَ ایرانی دریائے راہ آبنائے ہرمز ءِ کش گور ءَ بندش بندات کتگ۔ امریکی وزیر دفاع پیٹ ہیگسٹ ءَ گوشتگ، تیرگواری ءِ ہترہ ہست اِنت، ہمک وڑیں زوراکی ءَ گوں مھکمیں پسو دئیگ ءَ تیار ایں۔ ایرانی وزارت دفاع امریکہ ءَ آبنائے ہرمز بندش ءِ سرا رد عمل پیش کنان ءَ گوشتگ، آبنائے ہرمز ءَ درائیں طاقتانی نیمگ ءَ چہ ہچ وڑیں فوجی مداخلت ءِ سبب ءَ جیڑہ گیش بیت، میان استمانی توانائی ایمنی راہ بے رہبند کنت۔ محکمہ موسمیات ءَ 16 بگر 19 اپریل ءِ نیام ءَ تیوگیں ملک ءَ تیز گوات ءَ گوں گرند گروک ءَ ہور ءِ پیش گوشی کتگ۔ رپورٹ ءِ ردا بلوچستان ءِ کوئٹہ، ژوب، زیارت، ایدگہ ضلعاں جبکہ سندھ ءِ سکھر، لاڑکانہ، جیکب آباد ءَ ہم ہور ءُ تیز گواتانی ہمراہی ءَ ہورگواری بیت کنت۔